ݙکھ اچ کوئی میݙے نال کائنا تے میں اپݨی خوشی اچ ہنیں کوں سݙیساں جیڑھے میݙے ݙکھ اچ میݙے نال ہن۔ میݙے ݙکھ اچ غفار بھائی میݙے نال ہن یا میݙے پیارے بھائی ندیم نال ہن۔ تے میݙی فیملی the آہدا تساں میݙے ݙو بھرا وے، اللہ تہاݙی۔ دوستو السلام علیکم، میں ہاں تہاݙا پیارا دوست غفار بغلانی۔ تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ساݙے اپݨے ناں تے، اے ہن ساݙے پیارے دوست مجاہد گبول بسمہ ولاگ والے۔ اچھا دوستو، کافی دوست کمنٹ کریندے پئن آر جے مہوش دے بارے، بھئی تساں آر جے مہوش کوں ملݨ کائن وے ڳئے یا اوندے کنے ڳئے کائن وے۔ تے میں اوندے کنے ترے چار دفعہ ڳیاں۔ تے اے تساں دوستاں دے کمنٹ ہوندن، کوئی کیا لکھدے، کوئی کیا لکھدے۔ تے ہݨ جنہیں دوستاں دے سوال ہوون یا کمنٹ ہووے یا کوئی ڳالھ بات ہووے، تساں ایں ویڈیو دے تلے کمنٹ کریسو، انشاءاللہ میں آر جے مہوش دے نال ٻہوں جلد ونڄ کے ملاقات کریساں۔ اور جیڑھے تہاݙے سوال ہوسن یا جیڑھی تہاݙی ڳالھ ہوسی، او وی میں اوندے تک پیغام پہنچیساں اور تہاݙا میسج انہیں کوں سݨیساں۔ تے باقی دوست کافی کمنٹ کیتی پئے ہوندن، بھئی کیا نظام ہے، کیا حال چال ہے۔ میں ایں بارے مجاہد بھائی تہاکوں آگاہ کریسن، مجاہد بھائی ݙسیسو دوستاں کوں۔ ہاں، دوستو کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش وے، تکڑے وے؟ تساں میکوں ݙیہدے رہندو بسمہ لائف آفیشل دے اتے یا ول مجاہد ولاگ ڈی جی کے دے، کیونکہ میݙے ݙو چینل۔ تے اڄ میں آیا میری چوٹی والی سائیڈ تے، تے غفار بھائی مل ڳئے، تیویں گپ شپ کیتی سے۔ تے ول انہیں کیویں تھوڑا جیہا ویڈیو دا کلپ بھی بݨا گھندا ہے کٹھے، میں کہ موسٹ welcome, مسئلہ کائنی۔ تے دوستو، غفار بھائی کوں بھرپور سپورٹ کرو۔ تہاکوں پتہ ہے ایندے کجھ ݙینہواں تھی ڳئن ویوز نہیں آندے، ویوز ساݙے بھی نہیں آندے پئے، لیکن کوشش تے کیتی پئے ہیں، لیکن تساں صرف سپورٹ کرݨی ہے۔ باقی غفار بھائی انشاءاللہ بہت جلد باجی کنے ویسن، اور اگر تہاݙا کوئی ہووے سوال یا جواب، کوئی بھی ڳالھ ہووے، تساں کمنٹ کریسو، انشاءاللہ ونڄ کے تہاݙے جیڑھے سوال دا جواب تہاکوں ضرور ملسی۔ ایویں سئیں؟ ایویں بالکل، کافی دوست کجھ کیا سوچی پئن، کوئی کیا سوچی پئن۔ جیویں ساݙی پہلے انہیں دے نال بھیݨیں بھراویں والا رشتہ ہا، پیار محبت والا، انشاءاللہ ساݙا رشتہ او اوویں دائم اور قائم رہسی۔ انشاءاللہ۔ لیکن کجھ تساکوں پتہ ہے، او وی ہک صدمے دے وچ کجھ لوگ انہاں مسٹیکاں ہن جنہاں وچ او تھوڑا جیہا او کریندے ودن تہاکوں۔ وچ ڳالھیں کرݨ والے لوگ ڈھیر ہن نا، ڳالھیں کریندے پئن۔ ڳالھیں کرݨ ودے کوئی۔ کجھ لوگ ہن جیڑھے ڳالھیں کریندے پئن، تے چلو کر گھنن، کوئی مسئلہ کائنی، انہاں کوں ہک لنگی والا او سرپرائز ݙیسوں۔ انشاءاللہ سرپرائز رکھوں، سرپرائز ݙیسوں۔ بقایا ساݙا کوئی ایہو جئی ڳالھ کائنی، انشاءاللہ۔ تہاکوں پتہ ہے دوستو، اساں اچھا، کجھ بندے نے یار تو کے توبہ تائب تھی ڳئن یوٹیوب کنے۔ کیڑھے تھی ڳئن، میں کائنی ݙٹھا۔ تساں کائنی ݙٹھا، ہک بندہ یار، او جیڑھا شام سویرے ویڈیو بݨیندا ہا، رتو کا توبہ تائب تھی ڳئے۔ اے تھی نہیں سڳدا اے۔ اے بندہ، اے تھی نہیں سڳدا۔ جیڑھا بندہ ہک کہیں فیلڈ کوں چھوڑیندے، اوندے اتے آ کے اوں فارم تے، پلیٹ فارم تے اعلان نہیں کریندا۔ پچھے کنا ہک ودا ساݙی بس ہے، اساں بچے نال ٹکر مکر ڳولݨے، اساں رلدوں نہ۔ اے وی انہاں دے ہک ویڈیو وائرل کرݨ دا آپشن ہے۔ ہک ݙو ݙینہوار تک پتہ لڳ ویسی۔ بھائی جان، میکوں پتہ ہی کائنی کون بندہ ہے، گارنٹی دے نال میں تیکوں آہدا پیا نہیں چھوڑ سڳدا۔ تیں کائنی ݙٹھا یوٹیوب تے؟ میں کائنی ݙٹھا یار، اساں ایہو جیہاں یار یوٹیوبر ہک ٻہوں وݙا، او یوٹیوبر ہے ساݙے علاقے دا، ٻہوں وݙا منیا ہویا یار۔ یار پچھے کیوں چھوڑیندا پیا، منیا ہویا یوٹیوبر ہے۔ یو تے ٹیوبر۔ نہیں چھوڑ سڳدا، کوئی بندہ وی ہووے، کوئی بندہ اعلان نہیں کریندا۔ اگر کہیں بندے کوں خار آ ڳئی ایں فیلڈ اساں چھوڑ ݙیسوں یار، جے تساں ساݙے چینل کوں نہ ݙٹھا، اساں چھوڑ ݙیسوں۔ اساں چھوڑ ݙیسوں، اساں یوٹیوب دے اتے آ کے ویڈیو نہ بݨیسوں کہ بھئی اساں یوٹیوب چینل چھوڑیندے پئے۔ پچھے انہیں چینل تے کوئی ٻیا ویڈیو بݨیسی، اساں کوئی نہ ہوسوں۔ اساں اپݨا جیڑھا ڈیٹا چینل ہوسی، کوں ریموو کر چھوڑیسوں۔ اے چینل، اے ارمان ہی نہ ہووے، مجاہد ساݙا چینل کوں ٻیا چلائی ودا ہووے۔ میری ݙیکھے نا ساری۔ تے باقی دوستو، آر جے مہوش دے متعلق انشاءاللہ میں انہیں کوں ونڄ ملساں سی۔ میں ڈھیر دفعہ ویندا رہ ڳیاں یار، ویڈیو بݨاوݨ مناسب کائنی ہوندا۔ تساں آپ سمجھدو کہ جیویں اساں ونڄ کے پہلے ویڈیو بݨیندے ہاسے، ہݨ ایں طریقے تے نہیں سے بݨا سڳدے۔ تھوڑا جیہا ماحول ݙکھا ݙیوں پچھوں دوستاں کوں، اساں کیڑھی لوکیشن تے کھڑے ہیں۔ اے ساݙی لوکیشن ہے، ݙیہدے پئے وے۔ تے ایݙے وی ݙیکھ سڳدے وے۔ اے سائیڈ تے ایویں۔ تے سارا ماحول تہاݙے نال شیئر کریسوں، بقایا سپورٹ کیتی کرو دوستو، جتنا تھی سڳے۔ تے اللہ پاک تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔ ہیں؟ کلوز کروں۔ ہاں، زیادہ لمبی چوڑی ویڈیو نہیں سے بݨدا۔ جنہیں دوستاں دے میسج ہوون، کمنٹ ہوون، ضرور اچھے اچھے کمنٹ کریسو اور تہاݙے کمنٹ دا یار انتظار رہندے۔ جیڑھے ویلے چنڳا کوئی دوست کمنٹ کیتی پیا ہوندے، ہاں، اے جیڑھا تھی ویندے مجاہد۔ جی، اجازت گھندے وے انشاءاللہ۔ ہاں، ٹھیک ہے دوستو، بڑی مہربانی، ملدے سے نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو۔ اللہ حافظ۔ شکریہ، وسدے رہو۔